Adını andıkça doldu gözlerim, adına kurbanım ya Resulallah. Adını andı خدارا إمام أحمد هيثمي مجمع الزوائد. وعمرو بن العاص قو الجامية القلب يخمر نشتينا عليه الصلاة والسلام. قوت الآن يدخل عليكم رجل من أهل الجنة، وأنا يكي جوري هندري جاميش أهل جنتيا. صحابي قو كيفام هات قو تعبي مولو مچو بلبون ملدرين ريكي أبي وري. وهات يكي صولي دستليوي دنا قو آفا دسميجي رياوي دم لمشت بيد نقطة عردي. قو صولي خداني ميجا خوكرو دركتشو. قو روجا دوا بيخمر قو آنا يكيش أهل جنتي ويوري باوا. الآن يدخل عليكم رجل من أهل الجنة. قو دي الصحابية تعبي ما قو مچو بلبون كيا قو جاردن أو مروف هات. قو ما عجيب ما يدرك عتي خوكرو شو. روجا ديجي قو ديسا بيخمر قو جاردن يدخل عليكم رجل يكيش أهل بحشتي وري. قو قدرتا خدي توفيقا وجاردن أو مروفات. بري من تتشكر بو حتى بيخمر أبدو عاش ترك. تتشكر حتى قلت بو أهل جنتي. تتشكر حتى بيخمر مزقيني داتا. تتشكر حتى صحابي حاسدينتا. تتشكر حتى قو أب مزقينيا أبو بكر رضي الله عنه جبر قريا قو خزي أجيوك في مروفي هبانا. تتشكر حتى حضرت عمر كابوكا خد قو آخ ما زحمة أموك في بن. تتشكر يا أي صحابية بيخمبر حتى عس علي رضي الله عنه حسري خب شعبي خو بس مالا خو تميز قوش خيرا خو دير أجي أفانا. تتشكر برايمن. زاني شتكر روجيت قرد صوفيا جامعة أبو نا والله نيك جوابو. وأن بد عبادة أخوي دشك أو بيكيم أو بو. عبد الله قو خدي بلا خوش فينا فكم قو أس شوم قهامي دا قوم قو خدي أزو بابي خوا عمري كوري عاص قو ما حبيكي مدلي هردو هشتيش بابي خو غيدي مصند خواري سير وجاب مال نكفم أزي مسافرياتا ودكرمك أفد خوازي زانبي چما بوي أهل جنتي أفي إنساني هان أف حديث هان بامن بنبري في خطبة مامية أف حديث في خطبتني إيجو فاعم كر خودي تعالى جيرة بيروز بكي إيه فاهم نعكر خودي تعالى بيبدي فاعم كرن إيجو فاعم كرجي وبيكنا أني مهيفيش خودي تعالى عز وجل رحمة خلدلي بكي أم فاتحي صريد الرحيم وخوين بيجا شوكم برية شوية قوهات قو شفاعة والقو سرابة تهجد عبد الله كري عمرو قرانبو تهجد نكر كما تهجد كي كما مالي عالمي خوي كما تهجد كي كما مالي عالمي خوي نكا فيش نكا با خلاص مسلمانتي يان خشيكي بقر يا خشيكي برد اورتا نينا صوفي اورتا صوفي تنيا دينداري اورتا تنيا هات رابو ميجاس به قو كرقو سنت نكر درك عدكن قو راكت روجا ديجي قو دشنبه قو بروجيمه قو اوجي فطارة قو سبحان الله قو او عبادتها زي دم البالي نديت قوم البالي نديت وروجا سيا قوم قوم برا قو تشم قو هوب خدي وكيل الصون أفد داوي المالات نامينم قو خيرا قو تشتكي عجيب الباتا من نديت قو افسيرو جا بيخمرت بجيت أهل جنتي وت أهل جنتي بوكا بتشتكي يا رسول الله قوم كات سريت بعرضي رانابي تشفرود جامية دي كات بردي واري كعبيت ترانابي قو برا تشتديتي أفا باشقة تشتكي دي بالي متنا قو السلام عليكم عم عبد الله دركت قو برا فقر ودخلي خدي كافك ازي تشتكي اشتري بيجم قولت تدرش بالي مهنا ازي واشتري من قو قو اس خيرا براي خو اي مسلمان خوازم هذيك يا الدواء جوز بغضو كينا يكيج أهل أمة محمد ناك مدلي خدا بغض عياذ بالله إيمان إدراكي بغض إيمان ناهلي دجمناتي إنسان إيمان دشوي بيخمر قلت يا إياكم والحسد والبغضاء هيا وجهبش كين وبغضي وحسدي. Feinnehuma meqes meqesa Yehliqan diqusênin La yehliqanin qumaş naqusênê Yehliqani dîn dîn însana kurt dike. Gerek însan îro dînê wa kurt e. Çiqas sevîm berê ez bêjim. Ella we esa Xwedê Teala wa şiyar bike.